عاشق رسول به آواز بلند مديني واري سائين تي، محبوب جي ذات تي جاڳي ڪري ڏاڍيان درود پاڪ پڙهو ته مجلس اڃا برڪت واري ٿئي. اللهم صل علي محمد النبي الامي وعلي آله وسلم تسليما دائما ابدا ابدا. اول تعريف ان جي جنهن جوڙيو هي جهان. اسان بخاري سيد پنهنجي واعظ ۾ پيرن جو ڪلام به پڙهندا آهيون، رب جو قرآن به پڙهندا آهيون، جنهن کي ڳالهه وڻي اهو سبحان الله ڪري. جتوئي صاحب توهان کي خبر آهي ته اسان جي جماعت جمعيت علماء اسلام بي پيرن جي جماعت ناهي. اسان بي مرشدا ناهيون، اسان کي الله مرشد اهي ڏنا آهن، جيڪي سڄي زندگي ڪري پنهنجي پيرن تي به نه جهڪائيندا آهن، جهڪائيندا آهن ته اڪيلي الله جي در تي جهڪائيندا آهن. ڀٽائي صاحب ٿو چئي، تون سائين تون سبحان، مون کي چارو ناهي چوڻ جو، وسندا شهر ويران ڪري وري وسائين واهڻ. ڪنهن کي دامن بخشي دمڙي، ڪنهن کي مايا بخشي مڻ، ڪنهن کي بي ڪن بخشي ٻڪري، ڪنهن کي داتا بخشي ڌڻ. ڪنهن کي پالي سک پالڪن ۾، ڪنهن کان پيهائين پاهڻ، تينا هون تاهڻ ٿا ڏڪن لنگ لطيف جا. اول تعريف ان جي جنهن جوڙيو هي جهان، نوازي نعمتن سان پوء ڪيائين ڪروڙين احسان، اشرف المخلوقات چئي ويتر وڌايائين مان، سچو جو سبحان فبأي آلاء ربڪما تڪذبان. چئي ٿو جبلن مٿان جهوپڙا جهولا ڪيئن جهلن، جن جو آسرو الاڳ ۾، سي پٿر منجهه پلن، سي سدائين خوش رهن، جن آس نه لاٿي الله مان. او جيڪي الله الله ڪن، سي ڏکيا ڪي نه رهن، نه لالچ ڪا دنيا جي، نه ڪو ٻيو ئي ٿا گهرن، سي سدائين خوش رهن، جن ريجهايو پنهنجي رب کي. سردار جي صدقي سڀني کي مان مليو آ، محبوب مٺي جي خاطر هي قرآن مليو آ. زيارت ڪيو قرآن جي. الله توهان کي قبر قيامت ۾ سڀني کي هن قرآن جي شفاعت نصيب فرمائي. سردار جي صدقي سڀني کي مان مليو آ، محبوب مٺي جي خاطر هي قرآن مليو آ. صلوات ادا پڙھ ته ويل ڀاڳ وري ٿو، عيسيٰ موسيٰ نوح نبي اتي روئندا پيا، عربيء ڏي هلو منهنجا مٺا اتي چوندا پيا. الله قبول فرمائي. اڻ گهري خدمت ڪئي آ ننڍڙي الله ڪندو ان کي رب قرآن جو حافظ ۽ عالم ڪندو. سردار عربيء جي هوندي هتي هٿرادو سردار ڪبا ڪاڏي. هڪڙو ئي گل گنج وا ته ٻيا هار ڪبا ڪاڏي. ڪاف ڪتاب نه کوليندو قيامت ڏينهن رب ڪريم. ٻيا سڀ ماڻهو سٺا پر مون ۾ هر هڪ عيب عظيم. آدم نوح نبي نه ڪم ايندو جتي حضرت ابراهيم. سڀني کي اتي ڇڏي ڏيندو اتي ڪير ڪندو تسليم. چي ٿو جنهن جي اسم ۾ آ اول ميم سو محمد اچي ماڙ ڪندو. الله جي نبيء جي شان ۾ ڪي الله واري ڏاڍا سهڻا لفظ لکيا آهن. جاڳو ٿا ته هٿ مٿي ڪري چئو سبحان الله. سرڪار دو عالم ڪي رخ پر انوار ڪا عالم ڪيا هوگا. هي ته عاشق رسولن جو جلسو آهي اڃا ڏاڍا جو سبحان الله. جيڪو سبحان الله ڪندو سائين حبيب الله شاهه سان گڏ مديني هلندو. جيڪو آهستي چوندو الله ڪندو سانگين کان پنڌ ويندو مديني. پنڌ ويندين ته پوء 4 سال لڳندئي، جي بخاري سيد سان گڏ هلندين سکر ايئرپورٽ کان انشاء الله 4 ڪلاڪن ۾ مديني. ها گڏ هلنداسين انشاء الله. ساريون لٿيون ماشاء الله اسان جي علائقي جون. توهان جي علائقي ۾ به الله ڪندو فصل لهندا، رب ايڏو ڏيندو جو محبوب جو روضو اکين سان ڏسي ايندو. سرڪار دو عالم ڪي رخ پر انوار ڪا عالم ڪيا هوگا جب زلف ڪا ذڪر هي قرآن مين تو رخسار ڪا عالم ڪيا هوگا. معراج ڪي شب جب الله ني محبوب اپني ڪو بلوايا. ها سهڻا جتيء سان اچ فرشن کون عرشن تي. آسمان به هيٺ آ، جنت به هيٺ آ، آدم نبي به هيٺ آ، موسيٰ نبي به هيٺ آ، سوا لک نبي هيٺ، نوري مخلوق جو سردار جبريل به هيٺ، محمد پاڪ تون مٿي آ، تنهنجي جتي عرش تي اچي ته عرش جي عزت وڌي وڃي. الله. معراج ڪي شب جب الله ني محبوب اپني ڪو بلوايا سوچو تو سهي ان دونون مين گفتار ڪا عالم ڪيا هوگا. الله تنهنجو خير قبولي ڏاڍا جو سبحان الله. ڀائو جمشيد ته چئبو سائين حبيب الله شاهه جيستائين منهنجي حياتي آهي جتوئين جي ڳوٺ ۾ بخاري سيد ايندو هر سال. الله برڪت فرمائيس. فرمائي ٿو جس وقت حليمه ڪي گودي انوار خدا سي روشن ٿي اس وقت حليمه دائي ڪي گهر بار ڪا عالم ڪيا هوگا. ابوبڪر ادهر عثمان ادهر اڪ سمت علي اڪ سمت عمر. چئن يارن جا عاشق چئو سبحان الله. اسان صديقي آهيون اسان فاروقي آهيون اسان عثماني آهيون هٿ مٿي ڪري چئو اسان حيدري به آهيون. اسان جو عقيدو آهي جيڪو مرشد سهڻي علي کي نه مڃي ان جي منهن ۾ لک لعنت هجي. اسان حسني اسان حسيني خدا جو قسم آ امام حسين جي علي سائين جي قدمن جي جتيء جي خاڪ به اکين ۾ سرمو ڪري پائينداسين. ابوبڪر ادهر عثمان ادهر اڪ سمت علي اڪ سمت عمر ان جگمگ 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 تارو مين مهتاب ڪا عالم ڪيا هوگا. جس وقت ٿي ان ڪي خدمت ۾ ابوبڪر عمر عثمان علي اس وقت رسول اڪرم ڪي دربار ڪا عالم ڪيا هوگا. سرڪار دو عالم ڪي رخ پر انوار ڪا عالم ڪيا هوگا. جب زلف ڪا ذڪر هي قرآن مين تو رخسار ڪا عالم ڪيا هوگا. کائي هي قسم خود قرآن ني اصحاب ڪي دوڙتي گهوڙون ڪي. نبي پنهنجي جاء تي، صحابه ته پنهنجي جاء تي، بابا صحابه به گهٽ نه ٿو، الله کي ايڏا پيارا ٿو جو جنهن سواريء تي چڙهي گهوڙن تي نبيء جا يار جهاد ڪندا ها نه، ان گهوڙن جي قدمن جي خاڪ مٽيء جا به الله قرآن ۾ قسم کنيا ٿي. والعاديات ضبحا آهي نه قرآن فالموريات قدحا فالمغيرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا کائي هي قسم خود قرآن ني اصحاب ڪي دوڙتي گهوڙون ڪي اصحاب ڪا جب يه عالم هو تو سرڪار ڪا عالم ڪيا هوگا. جس وقت وو جلوه گر هونگي اس وقت ڪا عالم ڪيا هوگا هر ڪوئي فدا هي بن ديکي ديدار ڪا عالم ڪيا هوگا. الحمدلله اڄ 14 ڊسمبر سن 2022 اربع جي ڏهاڙي خميس جي رات اوهان جي ڳوٺ سائينداد جتوئي ۾ سانگي شهر جي ڀرسان ڀائو جمشيد صاحب، مولانا جميل احمد صاحب جتوئي ان جي واسطن سان، رابطن سان، جملائي جماعت جي سڪ ڀري دعوت تي خانپور شڪارپور کان سفر ڪرائي ٻيون دفعو مونکي الله تعالي توهان جي ڳوٺ جو ديدار نصيب ڪرايو آهي. اڳئين دفعي جلدي واعظ ڪري ڀڄي ويوس. هن دفعي ته جتوئين صاحبان چيو سائين تاريخ به توکون وٺون ٿا دعا به سيد جي ٿيندي. مان به راضي ٿيم. ويٺو هوم جڏهن وارو ملندو حاضري لڳندي. الحمدلله منهنجا دوستو مغرب کان وٺي قرآن جي واعظ هليو آ، نعت خوانن الله الله جي رسول جي ثنا ڪئي آ، جيسين تائين هن ايڪو سائونڊ جو آواز ويو آ، اڄ سڄي محلي ۾ توهان جي ڳوٺ جي وٽي وٽي تي قرآن جي رحمت جو مينهن وسي پيو آ. مون کان اڳ ۾. خطيب اسلام عاشق رسول عاشق قرآن سنڌ بلوچستان جو اڀرندڙ خطيب مولانا منير احمد ڍومڪي صاحب تمام سهڻي انداز ۾ محبوب جو شان ٻڌايو. منهنجي وري دل ٿي چاهي ته سيرت تي رسالت تي ته واعظ ٿي ويو آ مان وري ڪجهه الله جي توحيد بيان ڪيان. جنهن کي اها ڳالهه وڻي ٿي اهو سبحان الله ڪري. ڇو ته توحيد کان سوا چارو ئي ڪونهي. رب تعاليٰ فرمائي ٿو، مان کي شرڪ کان ڏاڍي نفرت آ. مان الله غيرت وارو آ. منهنجو نبي به غيرت وارو آ. مؤمنو توهان به غيرت وارا ٿيو، شرڪ کان توبه ڪيو. شرڪ کان پري ٿيو، ڇو ته مان الله توهان جو هر ڏوهه معاف ڪري ٿو سگهان، باقي شرڪ ايڏو وڏو گناهه آ جو مان خدا معاف نه ڪندومانو. ۽ تان جتوئي صاحب ته هن علائقي وارا خوش نصيب هو، ڪلا صاحب ٻين ذاتين وارا، عباسي صاحب، ڪلهوڙا صاحب جيڪي به آيا هو، مختلف ذاتين وارا خوش نصيب هو جو الله سائين تان کي توحيد گهر ويٺي نصيب ڪرائي. ها سائين. بس منهنجي واعظ جو خلاصو به اهو اٿو ته عبادت ڪجي ته اڪيلي الله جي ڪجي. ۽ اطاعت ڪجي ته مديني واري سائينء جي ڪجي ۽ خدمت ڪجي ته پنهنجي پيء ماء جي ڪجي. ائين نه مولانا؟ ابي امان جي خدمت ٻئي جهان آباد ڪري ڇڏيندي. هاڻي سوال ٿو پيدا ٿئي ته الله جي عبادت ڇو ڪجي؟ جواب مٺڙي قرآن ۾ لکيو پيو آهي. فرمائين يا ايها الناس ٿڪل هو ته دعا گهران. چڱو جيڪي ٿڪل هو ٻئي هٿ مٿي ڪري چئو سبحان الله. هي منهنجا يار ويٺا ٿي ڀلي ويا ڀلي ويا. عشق ۾ کڻي ويا. ڀلا جيڪي جاڳو ٿا اهي چئو سبحان الله. فرمائين يا ايها الناس او انسانو اعبدوا ربکم عبادت ڪيو ته مان اڪيلي الله جي ڪيو. رب تو جي عبادت ڇو ڪيون؟ چئي ٿو الذي خلقکم. اڙي پيدا به مان ڪيو ٿمانء، امڙ جي پيٽ ۾ تانجي ڪاريگري به مان رب ڪريم ڪئي. آء ڪو ماء جو لال، جيڪو پاڻيء مون ههڙو لالن جهڙو موتي انسان ته ٺاهي ڏيکاري. قرآن ۾ چئلينج ڪئي تئين، سيد جي هٿ ۾ قرآن آ، ديدار به ڪيو قرآن جو، سيپارو اٿو سترهون، چئو سبحان الله. سورت جو نالو ٿي سورة الحج. آيت جو نمبر به ٻڌايانء ٿو متان شڪ ٿئي توهان کي. سيپارو ڪائون سترهون، سورت جو نالو سورة الحج ۽ آيت جو نمبر آ 73. الله جي چئلينج آ قرآن مجيد ۾ ڪنهن جي چئلينج آ؟ ماشاءالله توهان جون ديڳيون به اچي ويون معنيٰ مولي دونهون به هاڻي آيو آ. ها. اسان مولوي کائي آيا آهيون تان جو احساس آ. ها انشاء الله منهنجي بيان کان پوء ڀت به هلندو. ڀت تي ڪاوڙجي نه وينجو برياني هلندي. الله اڻ گهري خدمت ڪئي اٿئي الله ڪندو حق حلال جي روزي ملندئي رب آباد ڪندئي. هي جيڪي توهان اسان کي ڏيو ٿا نه پئسا الله ڄاڻي اسان جا مدرسا به اتئون هلندا اٿو. ها اسان کي ڪهڙي طاقت آ هي جيڪو ديندارن سان تعاون ڪندا هو ديندار انهن ئي پئسن مان وري دين جا ادارا هلائيندا الله برڪت فرمائي فرمائي ٿو يا ايها الناس ضرب مثل فاستمعوا له او منهنجا سهڻا نبي جي منهنجا رب ڪريم وڃ پنهنجي امت کي چئو، الله قرآن ۾ چئلينج ڪئي آ، سڄن انسانن کي چئلينج ڪئي ٿئين ۽ ڪن ڏئي ٻڌو الله جي ڳالهه، رب ڪهڙي ڳالهه آ؟ چئي ٿو ضرب مثل فاستمعوا له ان الذين تدعون من دون الله. خدا جي چئلينج آ سائين. چئي ٿو وٺي اچو سڄي دنيا جا پير مرشد گڏايو. ولي گڏايو، غوث قطب ابدال گڏايو، سڄي دنيا جا امام گڏايو، شهيد گڏايو، صالح گڏايو، عالم، نعت خوان، مبلغ، مير، پير، سردار، ڀوتار سڀ گڏايو. ها سائين پوري قوت لڳايو، طاقت لڳايو. حتيٰ ڪي نبيء گڏايو، 1.25 لک نبيء گڏايو، پر سڀني نبين جو جيڪو نبي آ، امام الانبياء مٺو محمد رسول الله، ڀلي ان کي به گڏايو. الله الله جي چيلنج آ قرآن ۾، نبي سائين کي به گڏايو. ها رب سڀ ملياسين، سڀني جي طاقت گڏ ٿي، هاڻي ڪهڙي چئلينج آ؟ چئي ٿو ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له. اڙي پٽ ته پنهنجي جاء تي، ڌيء ته پنهنجي جاء تي، ڪو ماء جو لال مان رب جي آڏو مک ته ٺاهي ڏيکاري. مک ٺاهي ڏيکاري، مک، مک ڪيتري ٿيندي آ؟ اها ٺاهي ڏيکاري. ڪاٿي لکل آ؟ قرآن. مولوين جي ڳالهه مڃو نه مڃو پر قرآن جي ڳالهه مڃو. ها هڪڙي مک ٺاهي ڏيکاريو، الله چئلينج ٿو ڪري. مان ته چوان ٿو مک ته پري آ پر مک جو پر به نه ٺاهي سگهندا. ها سائين. مفتي صاحب ويٺو آ مولانا جميل احمد پڇوس. نج قرآن آ. وري فرمائي ٿو وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا لَّا يَسْتَنقِذُوهُ مِنْهُ اڙي جيڪڏهن اها مکي انهن کان ڪا شيء کسي وڃي ته ڇڏائي به نه سگهندا. ضعف الطالب والمطلوب گهرڻ وارو به ڪمزور آ، جيڪو گهري ٿو اهو به ڪمزور آ، ڇو ته ان الله لقوي عزيز ڏاڍي ذات طاقت واري آ ته مان اڪيلي الله جي آ. چئو بيشڪ. ها الله جي طاقت مٿي آ. چئي ٿو امڙ جي پيٽ ۾ تنهنجي ڪاريگري مان ڪئي. الله اڪبر فلا صدق ولا صلي ولڪن ڪذب وتولي ثم ذهب الي اهله يتمطي اولي لک فاولي ثم اولي لک فاولي. ايحسب الانسان ان يترڪ سدي الم يڪ نطفة من مني يمني. هڪڙو قطرو منيء جو پليت قطرو پيء جي پٺيء کان هليو من بين الصلب والترائب ها سائين امڙ جي ڇاتيء کان هليو قطرا قطرن سان ملائي خلقا من بعد خلق في ظلمات ثلاث. ٽن اونداهين ۾ مان الله توکي ٺاهيو آ، هڪ ماء جي پيٽ جي اونداهي، ٻيو رحم جي اونداهي، وري رحم ۾ اندر وري سنهي پردي جي اونداهي. الم نجعل له عينين، 18,000 بلبن جو نور گهٽان اڙي اهڙيون اکيون مفت ۾ ڏنيون مانء. هلون گمبٽ اسپتال ۾ ملنديون اهڙيون اکيون؟ آهي ڪا ڪراچيء ۾ اسپتال اهڙي؟ رينجرز مان اهڙيون اکيون نه ملنديون. ها صحيح ٿو چوي. ولسانا وشفتين قرآن کان ٻاهر وڃو ئي نٿا. سائين عبدالقادر رند جي قبر تي خدا رحمت ڪري. سائين رند صاحب چوندو هو ديوبندين جي واعظ جو جج ئي قرآن آ. ها هتي جيڪو ايندو قرآن ٻڌندو رڱجي ويندو. ڇا ٿو فرمائي؟ ولسانا وشفتين چپ مان ٺاهيا مانء، ڏند مان ڏنا مانء. مان کي به هڪڙو ڪراڙو چي سائين الله جي ڪاريگري مٿي آ شاهه صاحب گمبٽ جي اسپتال مون نوان ڏند هڻايا پوٽو به ڏوهٽا به آهن پوٽا به آهن ڪنهن جو نانو ٿيان ڪنهن جو ڏاڏو ٿيان. گهر جو پهتم ته اچي جو ڇورن کلايو، کلڻ سان مان ڪراڙي جا 32 هڪڙي پاسي مان ٻئي پاسي. پئسا ڀري ڏند هڻايا، اچي جو ڇورن ڪت ڪتاڻيون ڪيون، ڪراڙي جا 32 هوڏي مان هيڏي. پوء به جا الله جي ڪاريگري مٿي. قطرا قطرن سان ملائي، رت جا دڳ ٺاهي، گوشت جو لوٿڙو ٺاهي، وري هڏڙا چاڙهي، وري کل رکي ڪري. چئي ٿو ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فڪسونا العظام لحما ثم انشاناه خلقا آخر فتبارڪ الله احسن الخالقين. وري ماريندومانء وري جياريندوسانء، اهڙو لالن جهڙو موتي مان ٺاهيومانء. مان ته چوندو آهيان مشرڪن کي ڪجهه غيرت ڌاريو. اڙي اسان جو جيڪو جسم الله ٺاهيو آ اهو به توحيد تي ٺاهيو آ. اکيون به ڏنئي، ڪن به ڏنئي، هٿ به ڏنئي، پير به ڏنئي، ٽنگون به ٻه ڏنئي، ٻانهون به ٻه ڏنئي، ڪلها به ٻه، چپ به ٻه، ڏند 32 ڏنئي، آڱريون 20 ڏنئي. آسي ماء جي پيٽ ۾ رب ٿو فرمائي، مٿو هڪ ڏنومانء، نڪ هڪ ڏنومانء، زبان هڪ ڏنيمانء، دل هڪ ڏنيمانء، رب ڇو؟ چئي ٿو قل هو الله احد، او منهنجا ٻانها ڪجهه غيرت ڌار، مان الله به غيرت وارو آن، غيرت وارا عضوا چار ٿي، مٿو، نڪ، زبان، دل، هڪ هڪ ڪري ڏنامانء، ڇو ته قل هو الله احد، مان الله به هڪ آن، تڏهن ته توکي دل به هڪ ڏنيمانء، هن دل ۾ محبت جي جاء به مان هڪڙي رب کي ڏجانء، قل هو الله احد، مان الله به هڪ آن، تنهنجو مٿو به هڪ آ، تنهنجي زبان به هڪ آ، خوشامد ٻئي جي نه ڪجانء، تعريف مان هڪ رب جي ڪجانء. قل هو الله احد، مان الله به هڪ آن، تنهنجو نڪ به هڪ آ، تنهنجو مٿو به هڪ آ، تنهنجو نڪ به هڪ آ ته تنهنجو رب به هڪ آ. او سائين عبدالرزاق ميکو صاحب رحمة الله عليه چوندو هو، جيڪو هن در تي سجدا ڪري اهو بي نڪو آ، هن کي نڪ ئي ڪونهي. هٿ مٿي ڪري تڪبير جو نعرو هڻي چئو اسان جو نڪ به هڪ آ، اسان جو رب به هڪ آ.